Çanin baş nesîb dike min hemî baş bin xêratin bu xeleka duê ji bername ya ma miş sarê da me dest pê kir sarê da û em ê çine dîf mêvanê xwe re mêvanê me jî lîviya me Peter. Hazır yek xwe dikeyn em ê vura lêk deyn sird xwe tertîb dikeyn em ma tengî dîf Peter hate jûr ve. Û pino jî çûye Tirkî neferek me kêm bû. Cihê pino yê girtiye ez jûr carê dî sîngî bû. Ez jî gelekê birsî me. Dersa gotî. Xilas key û tu mêvanê min î. Mêvanê te? Tu yê min î. Îpraq dê bû me yên. Wala war îpraq. Ev e bes wê dixweşî. Dîne pêr me tirşka xwarî. Tirşka xwarî îpraq dîne. Met û xalet û xîşk û deyk û evet sax bin malin wan. Rev çendî neferê xwe mêvanê duwê re Peter Peter çendî fira. O mêvanê ma waz bavê din yan diyar rûne vêra spî bin. What's up? Hello man. Serê me ser çavê seyda. Come on. Di kerenke, di kerenke, di kerenke, di kerenke. Ser çavê çi hal e? Başin. Başî? Hello. Xêratî. Başî? Xêratî. Du moyê em hatîn. Bibore me gelek ew te mew'uda em nehatîn. Çi baş bû dî çi nebû. Çünkü kurê min sax bû, kiça min sax bû. Selametî ye. Xweş te razî bî, spas. Xêratî, pêxweş bûn. Destpêkê Seyda navê te em zanî. Navê min? Wekî diyar me me qir'e kişoy e. Peter bû. Peter û kelîmek refa bû ew çi bû? Missouri, Messouri. Missouri. Missouri, Mizîrî. Mizîrî. Wekî Îngilîzî Missouri. Û navê min zanî bo çi min kir bo Peter. Navê diristayî çi ye ma? Perwer e. Perwer. Perwer e navê min. Wextê em li medresê me mamostayê riyadiyatê nehat bû. Bica êkê dî hat dû bijne wa substitute çi bijne substitute yanî şîna wî hat. Wextê hatî bica ez jî zîrek bûm. Çi gava da ew diya şerh kir da ez bijim o o o o Misir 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 Misir. Da bijim per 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 Meşiya bijî perwer. Ehl Emrîka. Perwer. Okey ez ê navê te keme Peter. Bila emrê min 11 sal bû. Min jî got okey. Peter Peter. Min jî hema şengî were Peter bû. Hemû tu be Peter. Hemû tu be Peter dirist be Peter. Peter. Û tu razî tu be Peter. Xwedê. Ma çi bijim Seyda? Ma çi bijim welê hat. Welê hat. Heger navê min e tu rastî bijim navê min gelekî xweş e perwer yani navekî xweş e bes çi ye? Her du xweş e. Ca Peter ama hate girêdan. Ez ê bo te rastî bijim gelek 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 kêfa min tê bi şolê we hemiya. Gelek spas. Tu zanî no ne ka ez li defet bijim bi te rastî bijim zanî bo çi çinkî ez gel heş mirovê aktif dikem yani yê xwe heş şolê xwe diket. Min gele mitabaa we vîdeo we û karzanî û û Pîtoy û û Seydayê Luqman û Mister Hekarî û û Pono Pakaniya. Xwedê Pono çi Tirkî? Ya. Em mêvanê ewlî ka we tas mêvanê duê tu bû ew çi Tirkî Xwedê Ya. Siheta we xweş gelek gelek siheta we xweş. Hûn hîn hîn rastî ez her dema we dikem. Ez her dema we dikem û ez her dibêjim wala baba Siheta heta min gote cemaetet me jî birayet min û xişk birayet min ew li Amerîka min gote wa min videoyet linket wa web wa firret kirin. YouTube dema me dikir te reklama me dikir xelkê wêrê. Min gote wa ev e grûpekê li vêrê heta hevalekê min navê wî Herman e û Çolî û cemaetet ew li vêrê. Hemiya gotî wow yanî ev tişte heye li def wa yanî alem mitabaa wa dike koro me got yeah man vêrê hemî yanî they're superstars yanî superstar in vêrê. Û gelek kêfam bi we tê û şolê we û siheta xweş. Sîvîdar min her vî şûlî biken êkî wekî min yani keyfa min gele pende tê min divêt meselen biçîkit min jî wekî proşa û paşa mitabaa şûlê we biken çinkî min jî divêt wekî we konf çi bijne confidence kurdî thîqet bi xwe hebît û destet we hemiya xweş. Gelek spas da memnûn bita. Misakire û ev Peter jî da. Piştî me qir'ekê şoy 20 nefer bûn. Îca min gotî ez gelek car çim pilinga bi xwe dibem çime senterî nava xwe pilingê enerjî ez bû Bêjî dayê tê bûm bîne min dayê dibir. Ca min vê carê segrê her dayê dibû. Erê erê. Yani palangê dayê dibû. 20 nefer bûn seyda. Neferê duyê tu bû. Vê wextê qir'emekî jî poş dibînî. Min dê belav kên. Ka me çawa qir'ekê şot xelekayê kê dan. Sifa tu ser navê te hebû. Ca wate qîjî ve de got o xwedê Peter mêvan. Wow! Wallah xweş şûne. Ez gelek keyfxweş bûn. Ê seyda em dira min dest pê kên. Bernameyê me dê gelekî xweş bîtin. Dê me pisyar hebin. Dê me gel tişt hebin surprise. Me nevê nike bijne te. Vê em dest pê kên ji pisyar ewilî ka. Dê me deh pisyar hebin. Hindek ji wan tasîr in, hindek ji wan mamik in. Tu zanî mamik çi ye? Gotin? Yani di axnekê bî jî eve çi ye? Mamik. Bu nimûne behra şîna aftênî ne. Çi ye? Bu nimûne kezan e. Kezan e. Ê vêca. Berze be. Bira ev ya tişta nedîtîne. Ev ji Amerîka hatiye. Tu ji pêşe çû Amerîka sala çendê bû? Noto yekê. Noto yek. Û tu xwe malî çendî? Ez mawalîd. Adiyet ne bişin biş neşin bijin adiyet. Ez mawalîd heştê me. هشته عمر درج بی سیدا. خوش ترازی بی گلک. نوتوی که چوا نبوین. خوش نبو بس تو دیار کش ما جهل طرف خوده. امیر گنجت پیرین. ما جهل ترین خوده. لطوطوه نه؟ 8 ساله بود. مچی حلتري يا بس جمنت الماضي. ده بسیار میت هین. اوكي. و هر بسیار که برصف دی 10 دلار. اوه اوكي. باشه. هر بسیاره که دقیق اه ابي امنه. نه اوكي. بین بین هر سیدا هر بسیاره که دقیق دای وقت اوكي. 6 ثانية او قواب چیته فرق لده. ما هالك ايه. يلا دست بگین. از اول بسیار تگم. اه. ما چند کشور هنه و نویتو دید ما بیش. 1 2 3 مگرد وقت. کشور انگلیسی چیه؟ کانتیننت. كونتيننتس هفتن. ايه او تا جواب ده نویتو هر هفته بجن. اناركتيكا. استراليا. دو افريكا. سه Asia. چهار Europe. پنج South America. شش North America. واو 10 دلار. 42 ثانية. ما چه گفت بو؟ اول تا اولی گفت یکیشک بو؟ Antarctica. ما گفت بس میش بیرکت اولی که بيتر زنگ 10 دلار. نايس. اولی که او گفتی قدر آره امور بر بتاعتره. ما گفت ما تا ستاپ بس خلاص. پیتر درشترین وقت سر خونش چند بود؟ چند وقت بود؟ زاني افا افا خوش بسير زاني بچي. اره بري از جواب بدم. اوه نپره ها لا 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 بلا بلا. بري از جواب بدم. از روشي از روشي تجارة سر خوش شو. يا اوكي. از روشي ولو تجارة. تجارة. از بيدي بري چما دوامي وبشافي بري از بنبم. لقمان هیوی جو سر خوش شده. هاي في تجارة. اگر تایم تراول تو بشی تایم تراولینگ بکی تدویتن دی چه سال او بود چی؟ سال او بود چی؟ اوه. سیرگا خوشه نه؟ گلگا خوشم. از دی چما سالا نوتو نهي. نوتونه بو. اوكي. نوتو نهي از هاي سكول تخرج. تخرج بو. هند ايجنسيز هبون بو جامعه كاكي شنكيش جامعه. نافت خود نویسنو اویدی معدل من گله باش در کرد. اشیام چما عردکی دی اشیام چما نیویورک. بس من انا چوم چکی میگفت او مال الفيري عائله الفيري از مام سان دیگو اشوم سان دیگو ستیت یونیورسیتی وجا از پشیمان بوم. صحيح. مرات تقول تجمع نيويورك وسانتياغو والله ما تقول قلت تجمع اوكلاند. نيويورك وسانتياغو اوكلاند. نوفمبر وقتی من شاشه خلاص کردی نوفمبر آکی رادن کیف آماد از فری ما. واقعی والله تو عاقل پشمام. نیویورک نیویورک. زاین بچه از پشیمان چون کلویر پتر فرصه هبون بس ای مقصد یعنی که وقت زفری تفت و دیچه نیویورک. داشتم نوتونه و کلی گودی جی گرفتن نیویورک. یکم المپیک تو زانی المپیک یکم المپیک کیش ولات یاد یک یکم دو سه. او یکم المپیک شورات هاتیا کرن. واو. اوروبا يعني دولتك بيت دولتك. دولتك بيت اوروبا. او ماي جاد. از اخوك عبد الله اخو عبد الله اخو سيدا. ها یکم المپیک. 10 دلار اگر تبی آری تب گیم پاشیده بنا 5 دلار. اه بس هم اوكي. هوری تنها گیم. اوكي اوكي اوكي. در 6 ثانیه تایم. المانيا. نو. نو. بیجا تو 20 ثانیه. شت بیجی. بس نگه لگه چکو دیوی راشت. اوكي. خلاص اروپا خورد. UK انجلترا. No. نو. 14 ثانیه. 10 ثانية 10 ثانية. ايطالي. نه والله باش. خلاص فارغ انا شو ظالم. سيدا. شو شو صوت. نزيكر نه؟ چیه؟ او خلاص. دا گودی گری ایتالیا. جريس. گریس. Oh my god, yeah. يوناني، يوناني. Olympian. 10 دلار. خلاص بيش. 10 دلار. شو شنو نفرا خلدتو. سيدا ايه. باشترین هدیه بوتا هات بیتن چه هدیه بو؟ یعنی گلک اب دلت بو گلک اب اول دفتن دیوری هدیهش همیا باشترین هدیه با روژبونا که جامو با پروشا. اوه باشترین هدیه با بو من. Xwe hediya wan emir dirêj be. Xwedê şerazî bît ya. Emir dirêj bin. Spas nexşel we jî inşallah. Ya nehatîne. Wekî dî belê hatîn. Rastî بابا من رحمتي هديه كلا بو مينا بو وقت استخرج بوم سيارة لكسس بو مكري بو. لكسس وقت البيري لكسس بو مكري بو. هذا صالة 2006 بو ادبيش. لغمان. تخرج من لكسس بو. هذا حفصة شو هذا حفصة شو قاعد ابو خسارة كري. صحتها تخوش بس چند طامة سيارتنا چند خوشه بابا من روشي كنت اول چند طام ترنه. يلا برا قاعد همچین بسیار گادی. اول ممکن گرمه نرمه دوخینه وکه حکمه نخور سرمه. گرمه نرمه برام دهاری دوخینه وکه حکمه نخور سرمه. هم دهاری کن چکی نگه از وقت جلوشه که خور نمانه یه خوره ادرس بجای خوره گرمه و نرمه دوخینه وکه حکمه نخور سرمه. حکمه نخور سرمه. تو از رو اینه که تو از رو دوخینه وکه جوره که خورنه چجورت خانه دوخینی بد کن؟ والله گرمه نرمه جوره که خورنه یعنی دیوصا دخینه یعنی دخینه یعنی بجوت دخینه و شلوالی نکه اصلا از يلا يلا چنا ما وقت سيدا چیه چکلیت خورنه خورنه که خورنه سیدا من نزدیک شد پاچه ولا سيدا دخين او گرمه وقتی فت بی راس نزرات پاچه کرد برام 10 دلار دی 10 دلار پاچه بر از دستران اگه بهم تو ده تمام کی. اوکی از بوسترانا آره يلا بابا اوکی از ده بجم پاشی ده الان یلا اگه بجم نه با بیسترانه خیلی ده الان جانه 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 ور میدانه دلی من پر خوشه لی بی دنیای نه نه 5 دلار 5 دلار دی بو بیجا سونه بیجا تمام که دی بیجا دل من پر خوشه لی خود انا ظالم از بستران ظالم كاش اولی کا خوره بیجا باش اولی کا هگاری گودی جانه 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 ور میدانه دلی من پر خوشه یادی اسن زانه یادی اسن زانه خلاص انا ظالم انا ظالم چند دینه؟ 5 دلار بی ویدی از عاصف اورگی بوم چند سالا اکسترا منش بره از عاصف اورگی بوم عازف بگه کنر من شوان پرور شوان پرور حسن شریف شوان پروری اره استرانویه استرانا بجمته دو کلمه هنوز ظالم دیمای جار تا فخر خبری کنگی بود و بوچی یعنی تا بوچ فخر proud yourself. صوني حياة جي مرحلة حياة مروفي دا مثلا اول ابدي وقت مروف تخرجت بيت شو لك بزحمت برا بيرامتت وقت اش چون من شهاده ولگتی حتی شوي ناو مخاندی شوي بنگاو چون دف مامستای ابي داف من او هزر خر هات بيرا من او زحمت ابدي فجأة اف ايك یا دوی وقت راستی اساتی ما کردستان و از چون خوشین اینای ما حیات خود دست بکر اب في اویدی جی كيف هم گلک مازنه از هر کاف بجمخو واو يعني I'm proud of myself چونکی از هاتی ما ویره ما گلتشت هلان و شو اللي تخو اویدی تخو بس با صحتها ما خوش يعني اویدی ما بزاوه کری و پینگاف محافتین و وجا ان شاء الله هر سرکفتی بو شنازی بتت سرکفتی بی رقم که 10 ثانیه داشت بسیار خود 10 ثانیه اشتکم نوه 6 کمپانیت موبایل بجا لده نوه 6 کمپانی يعني الدنيا دخري اي تي ان تي يعني تلفون دقيقه دقيقه تنقش 6 شركه موبايل يعني ايفون لده دوسه اوكي ايفون سامسونج هواي زي شو ديها؟ خلاص اجي سيدا شو نوكيا اتش سيدا سيدا هواوي ابل هواوي ابل سامسونج هواوي هونور شاومي بس ابل اوبو ابل شركه شركه ممكن كودي معي وقتت هت میره وقتت کویت وزیره وقتت چیت فقیره. یا صنایع سگی وقتت هت میره وقتت رینیدن وزیره وقتت چیت فقیره. اگه ما بتنیزی کرد بجا من بزی پوری نخواه تنیزی کن؟ خود ار نزیکه و زحمت. سیدا جوی و گیره دایا و بفره. بنا نزیکه تا برسف بگوتم. اما گوت بفره. ایک فرزانی. چه داریم گره جوی و گیره دایا و بفره. اره وقت تیت نه ماما بو بفر ماما بفره. حلیت وقت چیت. وقتی تیت میره سگه بفر وقتی تیت میره مثل عادی وزیر قادره غد حالی تن فقیر. فقیر راست بيجي. تا چند بو نزیک رقم تا چند برسف رو بگه بگم. باشه. چنی نه؟ 5 دلار. 5 دلار يلا. از تصویری که شدم یه علامه کیم. اوكي. کد زونی اوه علامه کیش دولته. اوه دقیقه که 10 ثانیه. دقیقه. یا 1 2 بگیرم. تونيزيا. کیوه؟ تونيزيا. خب ایک فرزانه. نه. فهم چه بکن؟ من از دنیا. تونيزيا. واو. 10 دلار برن علامه. بيجي تركيا. نو نه تركيا. هاي كان فيديو سبيد برنابا. تركيا. اه براس سيارة بلاش. نه یا پاره اوه، داره. سید اكيد زوني جين تايتانيك سال چند نقم بار نوطو نه فيلم ها. با گنگی غرق. غرق باش. فيلم تايتانيك. غرق. اما سالوی اوكش اوه هزار و چه بو؟ اوف مکه نه سید ماس بده اوه کل گیری چی بیش زرا بابا گو پیتر تیک بوده نه اوف مکه درشت. اوف مکه اوه ما وشي. قرآن یا طالب ورا وصف مكه اوكي تايتانيك ای دوسته. هزار و دقيقة دقيقة what year was the Titanic؟ نه برو. لا لا بس بن 1950. لا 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 عصانم عصانم لا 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 قالك ايش دا بدي ترى يعني 1914 1914 آن 16 تشتكي وصا 12 لو جابت تو درست بیش. آه، ما درست بیش. دقیقه. ها ما قالك قلت 1900 و 12 هذا ما بزاني. يا زوني. بله بله 12. 12 1912 آه. I am king of the world. بس بسا. والا والا بو هفته. نه نه 12. بدین دم هفته. سيدا ما تصويرك هاي. ايه یه اکترک که مشهوره دگل گرم بو افریقا شو دنیا گرم بو. اه گرم بود من زايد. به تو نوی بو ما بیجی تمام. اوكي. دقیقه بنا. اره ای دوستم. That's The Rock نه Johnson. نوی درست. Oh نوی درست. اره نوی درست. آه، کسانی نکرد ها. دقيقة هوب The Rock. دوين جونسون. خدای واو دوين جونسون. بس معلوماتی سعید خدای. کیش خارن خراب نبیدن. خارنکای خراب نبید تجارا. خارنك هي خراب نابي تجارة. یا. آه، شو جانه جانه و میدانه دل من تلخ سر پیدو. لف دیلانه. هر ده سیدا. برو و بسرم. بنا کردی. صد او کبلا کبلا یو اس بی. شاطت. دیگه وقت دیدی سیدا. ها خارنك هاي چیزا خراب نابي. یا. آه يعني هيك هاري كاري قلت كده بيش نه ما تنها کردیم. تا گرم گرفتین. كتابه دور تاكي. اگر بزم 10 دلار بلا بوم. نه نه انا 5 دولار. برادر كاين بيش دلار. تیش بریکفاست خوی گل. بریکفاست تیش تدا. قرابة چه آبه. سیدا خودتو وقتی پیچک زیده که خلاص. من بشید. عادی اصلا فنه برو قبل مجید کن. اريد دلو که پیش خورد. نوعك گوشتكي نه؟ نه، نه، نه. یه خورد. دیگه اخیری که اما دیگه پیش نه خلاص. نه نه وقتی خلاص بسیار نزانه برو، چو. خودت نه. برا چو بو، چو بو؟ هنی. هنگوینه. Oh, آه. that's a good one. Honey, راس بيش. جا خراب نبید سیدا. Yeah. آفشکی بعد تو. Oh, یا تید. یا تید. اونجا کاشکیر تید یا تید. نه، داره. بس تو مشغول کرد. سمارت. هیچ دیگه هشتی نه. دگوتی وقت سوره ما ده ماندی دف ما ما صوب الفري ام ايكو ايك چونا شاري چو نه نه وكي تأمين وودي نتبرى ولا بشر وبقيامته وب. Bê pit pit. Tehemil jî behr li vêrê ez ji hewe hemiya yanî surprise dikim xaseten gencet wekî we bo nimûne hînê tiştekî wisa dikin îhtîmala hindek hebin zewqê we nexweş kin evde we nexweş kin bes ez min digota birayê xwe jî eyadî ew min gotê wow sehkê eve heşko yê yê mewqifekê nexweş de yê vî tiştê dike ku zewqê alemê xwe xweş kin bes her alemeka hey dê komenteka tansar bêjin ke mîsal dê tiştekî ew dî bêjin bes her hînê birêve diben vî tiştî. Em berdewam Aha ji vî ber vî tiştî kak Karzan ez keyfam bi we tê. You don't give up. Çawa bêjin you don't give up yani. Tenazulê em nakin. No, no û siheta we xweş. Seyd ew bera dan eme em jî şine ser bera em bilind bîn. Eva qewî bû. Eva geleka qewî bû. Eva geleka ciwan bû. Bila bera pavin em dê lêk deyn. Tek cof serê me dikevin bes çîne. Bes em xwe sewlîn em. Bica ew serê we dikevin û hîn sewlînin ez a ewa bi zehmet e. Ewa bi zehmet. A ewa bi zehmet e û siheta we xweş. Gelek spas. Rastî bêr vê ve hîn keyfa min gelek pê ve tê. Memnun. Çünkü nînin hindekê tên bêjin yala dê baba em bokê dikin. Yala dê ma bo çi ye? Yala dê her dê nexweşiya bi me bêjin. Nûke çîne cihekî tu gelek heş wî tiştî dikey. Nûke keyna surprise bû te tu dîn û horê wî tiştî. Cam dê em dê nûke çi newê seyda? Da cama jî çaveri bin bû parça duê. Bimînin bi xêr. Ê Seydo. Bigire. Seydo me bizreşte ne dikir ha? Kayıp abi. Kes. Seydo. Me li vêrê wekî me gotî ev parça duê ji vîdê me cê sele ya tava sele afte me du mesaheteyên ev sê metr û nîv e ne ev sê metre ev çor û nîv e tu bi xwe jê girî ka te kî ji dîrotî divêtin ev 5 dolar e ev 10 dolar e tu dikî ji kê jê girî? Ez divê dest pê ez divê. Tamaya xorakê xwe. Tamaya xorakê. Me deqe kay. Her tapaka tu dike sele da 10 dolar te hesibin. Piçek wê dere piştetir. Yalla, ek, du, sê. Bob zıvrîn, bob zıvrîn, bob zıvrîn, bob zıvrînin. Ew 10 dolar. Tabii bob zıvrîn, tabii wextî jî neben. Ew 10 dolar dî. Hello, Bijî Peter, bijî. Hello Peter. Hello Mister. Oo baba ma xul erdekine damayek fark etmedi. Ew 30 dolar. Hemiya jî an nekevê nekevê jî nêzîk ket. 40 dolar. Wow! Bijî çor tapan. 20 sanî. 40 dolar. 40 dolar 40 dolar Peter. Oo. 40 dolar. 15 sanî. Peter şu xoş kamera dirike. Hello Mister Peter sarı. Peter şu kamera xoş kamera dirike xoş kamera pişta dirike Peter. 5 sanî. Ew çend? 5 dolar. Axîrek. خلاص بس دست خوش خوی طلا کرد. Thank you, thank you, spas. چند؟ 5 تاپا 5 دلار. پیروز بیتن. بعد خود مثل جان تفاوته ها. Ek can tabii. نه اصلا تا دانوی تا نوفت تا دانوی تا قطع. Nice! لكن برا 6 دلار. 6 دلار بو من و فرق دیره تمام وره او بره بس تقریبا باشش 7 متر دبه اگه تجوی دیروتی کرت دا 30 دلار. O ek şat ama ek. İlk şah. Yalla Mister Peter. Yalla baba de. Yalla yalla Mister Peter. ول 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 خلاص پس دست خوش 5 تاپه دیراتی آب 4 متر و نیو دقیقه دا 5 دلار پیروز بی دست خوش مست. Spas, spas memnun. ام دینو که چینه پارچاش سیج وی ویدیو چاوره من گل مدام نوکه جی ما پیچری اینا فروشگاه مازی سیدا و کیا دیر اوه تقریبا عمر 22 ساله اوه ایکم سوپر مارکت بول دوگه وگیری بودینان خره یعنی گله گله که اول جار کنگی بود دوگه 2006 وقتی از هاتیم. 2006. 2006 وجا وقتی هم هاتیم گلگا گورا بو عالم بره تجید بو و هرچی هاتی ویره او یعنی اوه بو جه گەورەترین سوپەرمارکێت. The hot spot یعنی ها ویره بو. دنکار بین چنە ژۆر سەحکە شنۆف دا کادێ چ بیرهاتن تا هەبن. دا بچینە ژۆرە. لا. خدا خد درگه بد من خلق دز دیانا. خلق نزانه بچه ها درگه بد بیدنا. چه مسئله؟ فرشگاه مازی بجاسه ده هندو مازنه و گله گله مازنه. تشتی تدوید وریه همه چه بید همه خیالات کو بجا. وشتي دو طبقة جي سريجي خرج الكو خبصة اما جي بيجي كذا ناس ساقي افرخة الفيري بنا شو تاكل تاكل خويا بنا فيري. بابا دکان خره کرم نی بکاش بی. خود بيجي كودي خوانا ما فيري بو خد بو ما سينما فيري من قلت هم خلاص ما بحشت. ده امانو وما که جنا خونم كريجي ما. کچی جاره گوت بله. لو كيش خوانا ما. عارف بی خود ما فری. خود Oh my هنده God. تشتی الویره حیات من دي. لانك سنة كراس هيدا. اما السوبر ماركت يعني السوبر وين؟ خلاص. چه دویتیه. خلاص. بس كو بورا. اوه بو تشيكا بورا نافا. شو قوفك يا. ما خواستای چه که سید شده؟ يا دوري. هندی مسعد خیلی خالی بود. خود زیکر جیات سنگری وین دا پورا کنده دو چو. خود توز بگیر بو توز يا. طب كيف يا اما ابا کی بایا؟ اما بو نفس نه نه اما بوليف كا. بوليف كنا يا دي سر كات في قوسي دو. جاب خود. عارف خدا ما يوصل لازم بود. تيس. خودی و بوده دیک بگ نبی. خو خواتنه يجي نه. ابا کم وانه ما چه وارد بینید که دلی چتا چتا هشت شد کرد. طب شنو بيري فراكي. مستر بوده. يا اوكي. انا دي هوبا. شنو دي بابا فاروت ده. بلا. تا دقيقة هاي. اوكي. تمام. راست خو بعدن. بوي 400 هزار ست شيء باين. إيه. إيه بس بقرا وقت اكيد. روحك روحك تشكي بقى. ديك وقت لا لا. وي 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 بس دقيقة دقيقة كوش. اري اري تكلك انا صار انا صار هو تشمل بقى وقت تشي 400 هزار. دوي. لا يا ناس حكي ناس حكي ناس حكي. لا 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 شيت. اوكي. سي سوري. يا بي سوري. شيت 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 شيت. يلا زيكا زيكا يا بي سوري بوي. يكرم. سبايدر مان بو باشاي. سبايدر مان بو باشاي. خلاص. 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 سبرايز بابا والله من اصلي انا كيف تناك. ليش كيف ده مود دخول او صرافه كده دخولي كي. اشتزار برافو اول جرب ما تشتكي والله ما فنوب كم. كوتشبر كورنا بيش كورنا بيش كورنا بيش. انا صعب تشبر ما بكر انا صعب از كونفيوز بو. عندش كما تفرلان تعرفون كيف باش يخوري. برافو برافو. چونتا که بری سپایدر مان بکره تا. افتر قبل او دادت شتا. زانی وقتی تو چی نسرگدش همه چه دویری بینم کرده دا. زانی چه سپرایز و نزنی فقط. سرگ سیدا. 30 ثانیه دی بود. بابا صعبت كريم انا. ما بيت بتشيكا ما تشرك. خربوها. جود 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 جود. قالوا كذي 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 كذي. امانو امانو. شباب شباب ابونا ها انا بوديك عيالي. شو هسالي بايدا؟ خلاص. داره باش بود. عجله باش بود. خدي بابا. خدي بابا سجل. قوي بو. از را عیانید کرد کده هر کی كده هذا بوتا وديك عيني كم بتشيكو كو. ما بتشيكو بلغفين مش كان. از را خود کرد سنگ ابا مثلا بو پاشا ابا بو پروشا ابا بونزا نینه هم آب کرده دا بود که هم من. ساكت استفاده که ریاضه جی بسه. الرياضه جيبو جوابه. طاب قصة ها. تفاصيل هذه يوصل. بقى بقى هنا. بولي باشه. دوم سرکشتی ساكين. اوكي. لا الله كرم. واو. اولی تو تا سپرایز با کرده تو گلک شد. 30 ثانیه دوی تا پتر شوی دقیقه کرد اري نداره. اري. نظني هولي ما شو صاني برافو. نسيت كرم كا ورا بينا ورا بينا ورا بينا. يا رب دونا سافر. شلون باشي؟ خرشي شنه. Mana bêjî bavê bûye çi nekir. Zada dişin o pa خوی نه خود ویره ویره دیجیت اوه بو پاشای سپایدرمن. بر اگه تو بابا دزرا کره خو که بری خو. آنه؟ زرا خونه گرا. او نو نو. بله. بس اوه. هرجی باشه. هرجی باشه. هرجی پاشو بجی بینه بوم. سپایدرمن. بس تلفن کن عبود ده. اوه برو روشیریه. ام شبه مستش موندر که عملی خری بول اینگه طافاله که دادن. ام شبه خری مشغول بیدن. بالعكس من بلاش واقش خو فكر. ما دقیقه گونی دادن دقیقه گونی. ما تو فرق بیره جی الکترونیش بس نه چه بری تزربه نکرد نه؟ جی قاصد جی. تک چون. ما ده چند قاسه کم؟ قاصدش بود. 196,000. چند من 400,000 بون. 400,000. وقتی که بود. برادر خوش پیروز بتن. سپاس ازت کم بودم بابا. دکرم. چیزی که جوابو. هاي تو بلا زحمه نه بعدين. آره بخاطر واسط یا برم. برا بعد سپرایز گودی جای بس دردی نو بدی. نه بیت اول. سید شرکت پلنگ بود. اوج دیاری بود واو سپاسیاوت کن سپاسیا شرکت پلنگ و هو همیا. عزیز سید. Thank you very very much. سپاسیاوت کن. سر چاوا. اما دومای پی بخو بشه داشت فروشگاه موزیک چی؟ بو برنامه بو از گلک سپاسیاوت کن بو برنامه که جوان بو کیف هم گلک هات راستی روزه که خوش ما پریوا برو گل هوا و سپاسیاوت کن و ان شاء الله. نو من هز ابد افزر نكر يعني يا سلي ويا وبسيارة يا فيرو، أبا خوش افا افا ما كنت عندي شناتي ده عندي ما بوزاو. برا دیگه بار بکش بار وقتی کریه برمن اویدی مگه اوکی هم دشنت بره دام دی بچی گاتی نه لا بچی گاتی کی بابا بس سپاسیوت که بجاره کدی دشت و همیا خوش ان شاء الله سیدای کارزان مستر هکار مستر لقمان مستر پیتو سپاسیوت که و سپاسیا شركه بلنگ جيت كيم بو اف برنامج ابو ما ذكر هر وصاجي بو ان شاء الله هر سر كفتي من مازي چونكي تشتي ماقيل الفيري وتشتي قالك جوان الفيري وي باش. و سپاسی و همیات که مجارکاتی جی سرگفتی بسید و سپاسی و ممنون. جاوره بوم خلک سر برام برام خاطرم.